در مسابقه کشادی ولایتی اوید با تکواندو بیش از 150 نفر ورزشکار از شهر دوشنبه شهر و ناحیه‌های توبه مرکزی کشور و ولایت‌های سوغد و ختلون همچنین 3 دسته از جمهوری همسایه ازبکستان اشتراک و مهارت سنجی کردند. تکواندو ВТФ намуди олимпӣ мебошад дар ҷумҳурии Тоҷикистон бо суръат рушд карда истодааст. Имсол хушбахтона варзишгарони наврас ҳам дар чемпионати Осиё иштирок намуданд ва сазовори ҷои сеюм гаштаг як варзишгари теквандочи кишвари мо. Ин дастовард якум дастовард мебошад дар таърихи теквандои Тоҷикистон ва умедворем ки оянда амин наврасон дар мусобиқаҳои сатҳи гуногун сазовори медалҳои тилло мегарданд. در مسابقه جمهوری اوید با این نمود ورزش که بعد از مسابقه کشادی ولایتی جریان گرفت نزدیک 100 نفر ورزشکاران نورس بهترین کشور از شهر دوشنبه شهر و ناحیه‌های توبه مرکزی کشور و ولایت‌های سوغد و ختلون مهارت سنجی کردند. На гости Таджикистана приехали, здесь атмосфера очень хорошая, очень классный город, такие турниры нужны, ребятам, спортсменам нужны. Ну, мы приехали, они будут приезжать к нам, вот это нормально будет все. Укреплять дружбу, это хорошее. مورد با ذکر است که نمود تکواندو ВТФ در برابر دیگر نمودهای المپی ورزش سال از سال در کشور ما رشد و رواج یافته ایستاده است. در این نمود ورزش حالا در اکثریت شهر و ناحیه‌های ولایت سوغد با صدها نفر دوستداران تکواندو مربیان پرتجربه مشق و تمرین می‌دهند و شاگردان آنها پیوسته در مسابقه‌های بانفوذ کشور عزیزمان را معرفی می‌نمایند. هدف گذراندن از این مسابقه این جلب نورسان به طرز حیاتی سالم پهن نمودن نمودی ورزشی تکواندوی ВТФ که همچون نمودی ورزشی المپی اعتراف کرده شده است. همچنین دریافت ورزشکاران بهترین در جمهوری تاجیکستان می باشد. در همه شهر و ناحیه‌های و در همه منطقه های جمهوری تاجیکستان تایکواندو بسیار اوج گرفته ایستاده است و خرسندآورش همین که روز از روز صفی ورزشکاران و دوستداران این نمودی ورزش بسیار شده ایستاده است. آینده ما نقشه داریم که چنین مسابقه های جمهوری مسابقه های بین‌المللی در همین شهر خوجند گذرانیده در تمام شهر و ناحیه های ولایت ما همین نمودی ورزش را باید جاری نماییم. این دو چاره‌بینی ورزشی که با مقصد دریافت بهترین ورزشکاران کشور و بلند برداشتن ملکه مهارت آنها راه اندازی شدند، امکانیت فراهم آوردند که مربیان لیاقت شاگردان خود را بینند و بهترین ها را به مسابقه های با نفوذ در پیش ایستاده آماده نمایند.